ساݙے سارے۔ رشکہ لانگ پہ کیا کراں، سارے یار دوست احباب ماشاءاللہ تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دی ماشاءاللہ لائیو تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا جوائن کر گھدی ہے لائیو تے۔ ہݨ تہاݙی کمی ہے تے تہاݙی دوری ہے تے تہاݙا انتظار ہے۔ تساں کریسو ساکوں جلدی جلدی جوائن تے ساݙی خوبصورت جئی لائیو تے آ ویسو، اپݨا پیار محبت ݙکھیسو۔ کمال محبت ہوسن تساں تہاݙیاں سنگت۔ کال وچ آ ڳئی ہے، چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ تے ایویں جڑے رہسو، محبتاں ݙیسو، اپݨا پیار خوبصورت جیہاں ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ ساݙے نال جڑسو جلدی جلدی۔ ویلکم تہاکوں ساریاں کوں تھی ویسی ڈھیر سارا خوبصورت لائف تے اپݨے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ ویلکم شہزاد بھائی، کمال محبتاں کریسو آندے، نال جڑسو آندے ڈھیر سارا۔ ہائے ہو ڳیا بھائی جان، ہائے ٹو ہو ڳیا جی۔ تے باقی ڈھیر ساریاں محبتاں تھی ڳیاں، ساری سنگت ساکوں جوائن کریسی آندی، ویلکم ڈھیر سارا تھی ویسی، خوش آمدید۔ تے ایویں اپݨا پیار محبت ساݙے نال رلیسو آندے۔ کھوکھے والے جی بھائی جی، جوائن کر گھدے اساں ماشاءاللہ اپݨے پیارے نظارے پاک ولیج لائف دے۔ تے تساں ہݨ ساکوں جلدی جلدی میں جوائن کریسو آندے اپݨی خوبصورت جئی لائف دے پیارے پیارے نظارے دے، سرائیکی کلچر دی شان تے خوبصورت آواز سرائیکی۔ جتھے وی ہیوے سارے کام کار چھوڑ کے تے ساکوں جوائن کریسو، اپݨی خوبصورت جئی محبت رلیسو ساݙی پاک ولیج لائف دے اپݨے نظارے سرائیکی۔ تہاکوں سارے کوں ڈھیر سارا تھی ڳیا welcome, welcome heart bro, welcome bro, welcome, خوش آمدید ڈھیر سارا۔ تے ایویں جوائن کریسو آندے، ساݙے نال رلسو آندے۔ جی شہزاد بھائی جوائن کرو سارے، کتھے رہ ڳئے وے؟ اپݨیاں کمال محبتاں ݙیسو آندے، ساݙے نال نال رلسو آندے، خوبصورت جئی لائف تے خوبصورت آواز سرائیکی۔ سرائیکی ولاگ تے مٹھڑی ٻولی۔ میں آہداں کہ تہاکوں ڈھیر سارا لو you to تھی ڳیا سرائیکی، جتنے وی بھرا ساکوں ݙیہدے پئین۔ دل دیاں گہرائیاں توں خوش آمدید ساݙی اپݨی پاک ولیج لائف دے۔ آ خیر شہزادہ ویلا منڈا 10 صاحب، جی آیاں دی خیر ہووے سئیں۔ ساݙے غریب خانے، غریب لائف دے، ساݙے غریب خانے تے گزر آئے وے، لنگھ آئے وے، تاں خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ ویلا منڈا 10 صاحب، کیا مل گیا؟ کچھ نہیں ملا ہمیں۔ آپ مل گئے ہو تو اور کیا چاہیے؟ باقی سنگت ایویں جوائن کریندے ہو، اپݨی کمال محبتاں ساݙے نال رلیسو آندے سرائیکی کلچر دی شان تے۔ امجد مغل بٹ کجھ اسے طریقے دا ناں ہے تے باقی ویلکم تھی ڳیا ڈھیر سارا تہاکوں بھائی جان جوائن کرݨ دے ساݙی لائیو تے۔ پتہ نہیں برو ویلا منڈا 10 کہاں پہ ہے؟ آ ڳیا جی ویلا منڈا 10 لائیو اپݨی تے آ ڳئے۔ انہاں کوں دل دیاں گہرائیاں توں ویلکم کیتے سئیں، ٻیا کیا کر سڳدے سے۔ باقی ساری سنگت کوں خوش آمدید تھی ڳیا۔ جی جی میری جان جی، میں ݙیہدا پیاں تہاݙا کمنٹ سئیں امجد مغل صاحب۔ تے باقی ڈھیر سارا خوش آمدید۔ ساݙی سرائیکی لائیو تے تہاݙے شارٹ کٹ میسج ہن، سمجھ نہیں آندی پئی تساں کیا لکھدے پئے امجد بھائی۔ ماشاءاللہ جی ہاں۔ کتنیاں؟ باقی جی امجد بھائی جی، جی ہو ڳیا جی۔ لو مل ڳیا۔ چل وے سنی۔ باقی میں جوائن کریندے آسو، سنگت اپݨی محبت رلیندے آسو، خوبصورت جئی لائیو تے، پاک ویلیج لائیو تے اپݨے پیارے پیارے انداز میں۔ اپݨا پیارا جیہا کمنٹ کریندے آسو، لائک ݙیندے آسو، خوبصورت سرائیکی لائیو تے۔ Welcome برو، خوش آمدید۔ انٹرنیٹ دنیا دا سلو ہے سر، کجھ نہیں کر سڳدے۔ تے رات وی ساݙے انٹرنیٹ the problem بݨیا تے ساݙی لائیو کٹی ڳئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ تے باقی تساں اپݨا پیار محبت ساری سنگت ساتھ ساتھ نال ایویں رلائی رکھسی، نال جڑسو آندے۔ جتنے وی سارے ماشاءاللہ لائیو کوں ݙیہدے پئین تے ایویں جلدی جلدی ساݙے نال جوائن تھی آسو، اپݨیاں کمال محبتاں ساݙے نال رلیسو۔ شہزاد بھائی سب برو کتھے ہو؟ ساݙے نظارے نظارے پاک ویلیج لائیو دے جوائن کریسو۔ سرائیکی کلچر دی شان پاک ویلیج لائیو۔ اپݨا بھرا سلیم کھوکھے والا کوں جوائن کرو جلدی جلدی سنگت۔ ویلا منڈا 10 صاحب، تم کہاں چلے گئے ہو؟ ویلا منڈا 10 صاحب، جوائن کر، پیار محبت رلا ساݙے نال، ہݨ کتھے چلا ڳئے؟ کے علی، تم کدھر ہو؟ شہزاد صاحب، کمال محبتاں جوائن کریسو آندے برو، صرف ݙو ساݙے نال جوائن کیتی ٻیٹھن، باقی سنگت کݙے چلی ڳئی؟ کیا ناراضگی آ ڳئی ہے؟ او بھائی جان۔ اپݨے پیارے پیارے سرائیکی نظارے رلاؤ نا یار، بس کیا ہو ڳیا؟ او مائی گاڈ بھائی، کیا ہو ڳیا؟ سب چلے ڳئے ہو؟ مینوں لڳدا پئے چلے ڳئے وے کہ انٹرنیٹ the problem آ ڳئے، ایں ڳالھوں چلے ڳئے وے۔ اللہ یار ساݙے پاکستان دا نیٹ ٹھیک کرے، میݙی تے دعا ہے۔ اساں اپݨے نظارے جوائن کیتی ٻیٹھے، بٹ تساں سارے چلے ڳئے وے۔ کمال محبتاں تہاݙیاں بابا جی۔ جوائن کریندے ہو یار، جوائن کریندے ہو، سنگت کتھے رہ ڳئے وے؟ ٹائم اپݨا ماشاءاللہ چلدا پئے، تساں جوائن کریسو تاں محبتاں رلسن تہاݙیاں ساݙے نال، ساݙے سرائیکی نظاریاں تے۔ ویلکم، خوش آمدید، ڈھیر سارا لو you to ہو ڳیا سرائیکی لائیو تے۔ بھائی جان جوائن کریسو آندے۔ ڈبل اے وائی۔ وسیم بھائی ہائے ہو ڳیا جی۔ بھائی جان میں جوائن کریندے آؤ، ݙیسو محبتاں اپݨیاں۔ اے او اے۔ باقی کمال جوائن کر رہے تے بہت احسان مند ہے بابا جی تہاݙے، ساݙی اپݨی سرائیکی لائیو دے۔ تے باقی ساری سنگت پتہ نہیں کݙے چلی ڳئی یکدم ہی۔ بھائی جان کتھے ہو؟ اپݨے سرائیکی نظارے جوائن کرو یارا، کیا ہو ڳیا ہے؟ ترے بندے ساکوں جوائن کیتی ٻیٹھن تے ماشاءاللہ ساݙے کول 1100، 1200 بندہ ٻیٹھے تھیا۔ تہاݙا حق بݨدے 100، 150 بندہ ساکوں جوائن کرے، زیادہ ہی نہ کرے تاں۔ احسان مند ہوسوں تہاݙے بابا جی۔ اپݨا سلیم کھوکھے والا لائیو تے پاک ویلیج لائیو دے۔ او یار شہزاد بھائی، نیٹ سلو تاں کیا کر سڳدے ہیں، توں ݙس۔ نیٹ the problem he ایسا چلدا پئے، ہݨ ایندے چ اپݨا زور تاں کائنی نا۔ اللہ وارث ہے۔ باقی کمال محبتاں ݙیسن اپݨیاں، سنگت ساݙے نال جڑسے آندے، محبتاں ݙیندے آسو۔ پیارے پیارے سرائیکی نظاریاں تے ڈھیر سارا ویلکم تھی ویسی تہاکوں۔ ساݙی سرائیکی دنیا تے سرائیکی آواز تے سرائیکی لو you to. جی وسیم بھائی، ساݙا پاکستان ہے، نیٹ بڑا سلو ہے یار۔ پرابلم چلدا پئے نیٹ دا، نیٹ دی ساݙی لائیو کہیں کہیں لے کٹیج ویندی ہے، تے کہیں کہیں لے کے ہو ویندے، تے کہیں کہیں لے پتہ نہیں کے ہو ویندے۔ چلو اللہ وارث ہیں، اوندی آس تے ٻیٹھے ہیں تھے۔ اللہ پاک ساݙا نیٹ ہی ٹھیک کرے تے ساݙی سرائیکی لائیو ہی چل پوسی ہک ݙیہاڑے۔ باقی ڈھیر سارا ویلکم تھی ڳیا ساری سنگت ساتھ کوں جوائن کرݨ دے۔ اپݨے پیارے پیارے نظارے سرائیکی۔ او بھائی صاحب، کیا ہو ڳیا؟ ہارن توں ہارن ماری میں نے۔ بھائی جان، جوائن کرو نا یارا، کتھے رہ ڳئے وے؟ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ وی اساں اپلوڈ کر ݙتا ہے اپݨے چینل تے، اک ولیج لائف دے پیارے نظاریاں تے۔ اوکوں جوائن کریسو، اوندے تے پیار ونڈیسو اپݨا ونڄ کے سرائیکی۔ پیارے جیہے کمنٹ کریسو، پیاری پیاری رائے ݙتی کرو کہ سلیم بھائی فلاݨی مسٹیک رہ ویندی تے فلاݨی نہیں رہندی۔ ساݙے اپݨے سرائیکی نظارے۔ یارا کوئی ڳالھ نہیں، وی آئی پی نیٹ سلو ہے تاں کوئی مسئلہ نہیں، آپاں چند دیر ٻیا گزار لیسوں۔ اللہ وارث ہے۔ نیٹ نال میری جان مقابلہ کائنی نا۔ ویلکم بھائی جان، خوش آمدید۔ پاک ولیج لائف دے نظارے، کتھے رہ ڳئے وے؟ جوائن کریسو تاں محبتاں رلسن تہاݙیاں۔ اپݨی خوبصورت آواز سرائیکی، سرائیکی ولاگ تے سرائیکی میوزک، سرائیکی میوزک کوں جوائن کریسو، محبتاں رلیسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ تے ساݙے کول تھم سینڈ کریسو اپݨا پیارا جیہاں، لائک کریسو خوبصورت جیہاں، کمنٹ کر چھوڑیسو نال تے نال۔ سرائیکی لائیو کو۔ شکریہ بھائی جی، آ ڳئے ہو تو جی، تہاکوں ڈھیر سارا ویلکم تھی ڳئے ساݙی پیاری جئی لائیو تے۔ اپݨے نظارے سرائیکی پیارے پیارے، جوائن کریسو، محبتاں ݙیسو۔ نائس برو نائس، جی آیاں دی خیر ہووے سر۔ ویلکم تہاکوں تھی ڳیا ڈھیر سارا ساݙے پیارے سرائیکی نظاریاں تے۔ ایویں لائیو ساݙی شیئر کریسو آندے، پیار اپݨا رلیسو آندے، پیار محبتاں۔ ساکوں جوائن کریسو آندے، خوبصورت جئی لائیو نال، سرائیکی آواز نال۔ اساں ماشاءاللہ اپݨے کیبن تے ٻیٹھے ہیں سنگت۔ گاڈ یارا، نیٹ آلیاں کوں کیا بندہ آکھے، نیٹ بڑا ڈسٹرب کریندے یار۔ اللہ انہاں کوں ہدایت ݙیوے انٹرنیٹ آلیاں کوں۔ ایہو ہی آکھ سڳدے ہیں، ہدایت ہی اللہ انہاں کوں ݙیوے نیٹ آلیاں کوں۔ شہزاد بھائی ویلکم۔ جی بھائی جی، جی خیر ہووے بھائی۔ ویلکم تہاکوں تھی ڳیا ڈھیر سارا اپݨے پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ ہارٹ برو ویلکم جی۔ اپݨا پیار لیسو آندے سرائیکی لائیو تے۔ بھائی جان کتھے رہ ڳئے وے؟ جوائن کرو یارا۔ شہزاد بھائی بندے پورے نہیں آندے پئے، کیا ریزن چلدا پئے؟ نیٹ سلو، اسے وجہ توں پرابلم ہے۔ خوش آمدید بھائی جان، پیاری سی لائیو تے۔ ہائے ہو ڳیا بھائی جان، ہائے ٹو ہو ڳیا بھائی جان۔ جی وسیم بھائی خیر ہو۔ ویلکم جی، خوش آمدید اپݨے پیارے پیارے سرائیکی نظارے۔ خوبصورت لائیو تے سرائیکی آواز۔ ڈھیر سارا ویلکم تھی ویسی تہاکوں ساریاں کوں ساݙی پیار بھری لائیو تے سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ جوائن کریسو آندے، خوش آمدید، ویلکم جی آیاں دی خیر ہووے۔ سرائیکی نظارے پیارے پیارے بھائی جان۔ جڑے آؤ سنگت، جڑے آؤ، کمال محبتاں تہاݙیاں، جڑے آؤ۔ موسم چینج ہو ڳیا تے تساں وی میں ساݙے نال جڑسو راہندے۔ ویلکم بھائی جان، سرائیکی نظارے، ساݙا سرائیکی سانگ سݨنے اڄ ونڄ کے تساں پیارا جیہاں۔ Shahid Saab. Good luck. Welcome برو، خوش آمدید اپݨے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ گڈ لک جی، شکریہ آکھݨ دا، خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ یارا نیٹ دا بڑا پرابلم بݨا کھڑے، نیٹ کھچ ماری کھڑے۔ اللہ خیر کرے۔ تے باقی ساریاں کوں جی بھرا محبتاں بھرا سلام علیکم تھی ڳیا ساݙا۔ تے ساکوں جوائن کریسو، اپݨا محبتاں ݙیسو۔ وسیم بھائی جی۔ خوبصورت لائف تے اپݨے پیارے پیارے نظارے، سلیم کھوکھے آلا۔ ویلکم برو، خوش آمدید پاک ویلیج لائف دے پیارے نظاریاں تے۔ جوائن کریسو آندے، اپݨیاں محبتاں ݙیسو آندے ساکوں خوبصورت جیہاں لائف دے۔ ویلکم جی ڈھیر سارا۔ شکر الحمدللہ جی، حال ہمارا تندرست ہے، فٹ فاٹ ہے، اللہ پاک کا کرم ہے۔ آپ سناؤ، آپ کا حال ٹھیک ہے نا؟ ہماری سرائیکی لائف، پاک ویلیج لائف کے پیارے پیارے نظارے جوائن کیا کرو، سبسکرائب بھی ساتھ کرو اور ولاگ بھی سارے سرائیکی دیکھو اور محبتیں رلائیں اپنا ہمارے ساتھ۔ رلی ملی اردو سرائیکی مکس کر چھوڑی، دب ݙتا، کوئی ڳالھ نہیں۔ جی برو، خوش آمدید، اپݨے نظارے پیارے پیارے۔ سرائیکی ولاگ ݙٹھے کرو ساݙے، تہاکوں انشاءاللہ مزہ آسی، ٹائم تھوڑا اچھا گزریسو، وی آئی پی۔ اپݨی طرفوں فل کوشش کرینے۔ ہائے برو، ٹو ہو ڳیا۔ یار، مجھے آپ کی کمنٹ کی سمجھ نہیں آئی، کیا بولا ہے آپ نے؟ سمجھ سے باہر ہو گیا کمنٹ آپ کا، پتہ نہیں کیا آپ نے لکھا ہے۔ چلیں، جو بھی ہے، آپ کو ویلکم ہو گیا ڈھیر سارا۔ ساݙی سرائیکی لائف دے، سرائیکی آواز تے مٹھڑی ٻولی۔ ہائے ہو ڳیا جی، ہائے۔ ہائے، ہائے، ہائے ٹو، ہائے ٹو۔ مین ہول، کیا حال ہے؟ حال تو ہمارا ٹھیک ہے جی، لیکن آج پچھلے لفظ کی سمجھ نہیں آئی، کیا لکھا ہے آپ نے؟ شہزاد بھائی، کمنٹ کا جواب دے دو، کیا آ رہا ہے جواب؟ کیا حال ہے؟ حال تو شکر الحمدللہ جی ٹھیک ہے۔ تے باقی کہاں پہ ہو کے پتہ نہیں کیا لکھا ہے۔ یار، انگلش زیادہ نہیں پڑھنی آندی نا، ان پڑھ بندہ نا، سمجھدار ہے تساں۔ پڑھا لکھا ہوواں تے کسے پاورفل سیٹ تے ٻہوں ہا، لیکن بھرا تہاݙا ان پڑھ، ایسے ڳالھوں کھوکھا چلیندے۔ سلیم کیبن آلا اور سلیم کھوکھے آلا۔ Welcome to Khokha house. فی الحال ساݙا دیرہ داری، کھاݨا پیݨا، لنگ ملنگاں آلا سارا اتھاں ہی ہے۔ تے باقی انشاءاللہ جدوں اللہ پاک ہستی ݙیسی نا، ولا اپݨا ول لکھویسوں سلیم ہاؤس کھوکھے والا۔ کیا بات ہے، ہیں سنگت، چس آ ویسی۔ سوہاݨے خواب ݙیکھݨے چاہیدن پیارے پیارے۔ اللہ پاک کامیاب کرے ہر دوست احباب دے خواب۔ باقی تہاݙیاں کمال محبتاں، ساݙے نال ایویں جوائن کیتا کرو ساݙی لائیو سرائیکی کوں۔ تے باقی سنگت تہاݙیاں کمال محبتاں، جوائن کریسو آندے اپݨی پیاری جئی لائیو کوں۔ اپݨا بھرا سلیم کھوکھے آلا تے سارے کوں آکھسی welcome ڈھیر سارا۔ خوش آمدید ساݙی لائیو دے۔ شہزاد جناب، کدھر ہو آپ؟ کمال محبتاں سنگت، دل دیاں گہرائیاں توں لو you to ہو ڳیا۔ ہارٹ برو علی، ہارٹ برو، welcome ڈھیر سارا۔ خوش آمدید ساݙی سرائیکی لائیو دے، سرائیکی مٹھڑی آواز۔ ڈھیر سارا پیار بھرا، محبتاں بھرا، ساریاں کوں لو you to ہو ڳیا جی۔ عینکاں لا کے ٻہہ جا بھائیا، میں بھائیا عینکاں نہیں لاندا، میں تہاݙا ہائے ہائے ݙیکھ گھدے جی۔ یوٹیوب دے علی بھائی لائیو ٻیٹھے ہیں جی، لائیو ٻیٹھے ہیں، یوٹیوب دے ٻیٹھے ہیں لائیو۔ ارے بھائی، انٹرنیٹ ہمیں کیا دیتا ہے، پلیز ویٹ یار، تنگ نہ کر انٹرنیٹ اساکوں۔ توں تنگ نہ کیتا کر ساݙے ماڑے جئے بھراواں نوں۔ تیݙی سپورٹ ہوئی تاں انٹرنیٹ اساں کامیاب تھیسوں۔ توں ڈرامے کریسیں نا ساݙے نال انٹرنیٹ تے، ساݙا مزہ نہیں آوݨا، ساݙا ولاگ، ساݙی لائیو رہ ویندی وچ۔ تے باقی کمال محبتاں سنگت تہاݙیاں، جوائن کریسو آندے اپݨے بھرا سلیم کھوکھے والے کوں، جلدی جلدی جوائن کرو۔ GOA، ٹھیک ہے بھائی، مینوں نہیں سمجھ آئی۔ سادے جئے بندے ہیں، ملنگ جئے بندے ہیں، سنگت بس ایویں کمنٹ چھکیا کرو، پیار محبتاں رلائی آؤ اپݨیاں۔ ڈھیر سارا welcome تھی ڳیا، اپݨا پیار بھرا، محبتاں بھرا خوش آمدید۔ جتنے وی سنگت ساتھ ساکوں جوائن کریندی آندی ہے، ماشاءاللہ۔ اے لفظ ہن اردو وچ، اے اردو پڑھݨی آندی ہے لالا اپݨے کوں۔ ہمارا شہر تو نہیں ہے، ہمارا خوبصورت سا ایک گاؤں ہے، چھوٹا سا۔ ہمارے ولاگ کے اندر ہمارا گاؤں موجود ہے، وہ آپ دیکھ سکتے ہو۔ یعنی کہ ہمارا شہر ہے جو ہمارا قریبی گاؤں آبادی ہے ہمارا ہے جی، تحصیل دنیا پور اور ضلع لودھراں۔ Welcome دل کی گہرائیوں سے۔ اب جو بھی ہے، ماشاءاللہ، شکریہ، آپ ہمیں پیارے سے کمنٹ کرتے ہو۔ ہمارا چینل بھی ساتھ ساتھ سبسکرائب کر دینا۔ جنہوں نے پوچھا کہ ہمارا شہر کہاں پہ، ہمارا خوبصورت سا شہر، چھوٹا سا گاؤں، اور میں کہتا ہوں خوبصورت سی چیزیں ہیں ان کے اندر۔ آپ جوائن کیا کرو، ہمارا ولاگ دیکھا کرو، آپ کو اچھا فیل ہوگا، اچھا محسوس ہوسی۔ تہاکوں سرائیکی ولاگ ہوسن، تہاکوں میں آہداں دل دیاں گہرائیاں توں خوشی محسوس تھیسی۔ تے باقی ساری سنگت ساری کوں جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے، اپݨیاں کمال محبتاں، اپݨا بھرا سلیم کھوکھے آلا سپیشل پرسن جوائن کریسو، محبتاں ݙیسو۔ ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں welcome تھی ڳیا تہاکوں سارے بھراواں نوں، سڄݨاں نوں، دوست احباباں نوں، جتنے وی ساکوں جوائن کریندے پئن، welcome تھی۔ شہزاد کلر صاحب، welcome. 7 بجے سے لے کے، 7 بجے توں لا کے 7:30 دے اندر اندر ساݙی لائیو ہوندی ہے۔ اور جوائن کیتا کرو، احسان مند ہوسو بابا جی تہاݙے اپݨے سرائیکی لائیو دے سرائیکی نظارے۔ بھرا اپݨا سپیشل پرسن سلیم کھوکھے آلا۔ کے علی بڑا لمبا کمنٹ کیتا ہی۔ ہیلو، ہائے جی، ویلکم جی، اپݨی خوبصورت سرائیکی دنیا دے بادشاہ ہو۔ جتھے وی اساکوں جلدی جلدی جوائن کریسو۔ اوکے۔ سنگت جوائن کریندے آسو، محبتاں رلیندے آسو اپݨیاں خوبصورت جیہاں۔ پیارے پیارے کمنٹ وی سینڈ کیتی آؤ۔ انگلش اچ نہ کر سکو تاں سرائیکی اچ کر ݙو، کیونکہ سرائیکی اپݨی مٹھڑی ٻولی ہے۔ مٹھی بھرا سرائیکی، مٹھی پٹڑی سرائیکی۔ ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں خوبصورت سرائیکی زندہ باد۔ ہمارے گاؤں میں خوبصورت کیا ہے؟ سب سے پہلے خوبصورت میں خود ہوں۔ سب سے پہلے ہم خود خوبصورت ہیں۔ ایک، یعنی کہ سرائیکی میں تہاکوں سمجھاواں، سب توں پہلے سوہݨا میں آپ ہاں، بقلم۔ ہک، ݙوجھے نمبر تے خوبصورت میݙا اے ڈرنک کارنر ہے جتھے میں ٻیٹھا تھیا۔ میں اتھائیں ٻہہ کے خوبصورتی ݙکھینا ہونا۔ اے خوبصورت ساݙا ماحول اے ہے، جتھاں اساں ساݙا کھوکھا ہے سلیم کھوکھے والے دا، اے خوبصورت تھی ڳیا۔ اس توں بعد ساݙے گاؤں دے اندر خوبصورت ندی ہے۔ ندی دے مطلب یعنی کہ نہر ہے، ساݙی خوبصورت جیہاں نہر ہے۔ نہر توں بعد خوبصورت ساݙے ولاگ دے اندر تہاکوں ٹرین گاڑی ݙیکھݨ کوں ملسی، ریل گاڑی، ٹرین گاڑی، مال گاڑی، سب گاڑیاں۔ او ساݙے گاؤں دے اندر خوبصورت ہے۔ اس توں بعد کھیت، یعنی کہ زمیناں، فصلاں، کپاس، گندم، رو، کاٹن، یہ سب کچھ ہمارے گاؤں میں خوبصورت سا پروٹوکول ہے۔ اے یعنی کہ کتنے سارے آپشن ہن۔ اس توں بعد ساݙے گاؤں دے وچ ماشاءاللہ خوبصورت پیارے پیارے لوگ ہن اور اچھے مٹھے سرائیکی سرائیکی بھرا زندہ۔ ٹھیک ہے، اے سب توں اچھی خوبصورتی اے ہے۔ اور اوں توں بعد بس اس توں زیادہ باقی دنیا ساری خوبصورت ہے۔ جے اپݨے پیارے نگاہواں نال، اپݨے اچھے پن نال ݙیکھسو تے سب سے زیادہ خوبصورت اساں آپ خود لڳسو۔ باقی دنیا ماشاءاللہ ساری سوہݨی ہے تے گاؤں اپݨا ہمیشہ سوہݨا ہوندا ہے۔ صحیح ہو گیا، اتنے سارے آپ کو میں نے آپشن بتا دیے ہیں۔ پیور سرائیکی، میں سرائیکی ہاں، لیکن کجھ جواب اردو ݙیوݨے پئے ویندن، کجھ انگلش وچ وی ݙیوݨے پئے ویندن۔ ٹائم میری جان، ٹائم تے ٹھیک ٻیٹھے وے، لڳے رہسو، ٹائم جوائن کریسو آندے اپݨے پیارے پیارے سرائیکی لائک تے سرائیکی نظارے۔ ٹھیک ہے، میں نے کتنی ساری آپ کو باتیں بتائی ہیں، بٹ بتانے پہ آ جاؤں تو خوبصورتی تو اور تو بہت ساری ہے۔ اسٹیشن ہے، سکول ہے، گرلز ہیں، ہاسٹل ہے، بہت سارا پروٹوکول ہے ہمارے یہاں گاؤں میں۔ تو بٹ آپ جوائن کیا کرو آپ ہماری خوبصورت سی لائیو کو۔ مزے کی اور بات ہے، پنجاب پولیس والے بھی راؤنڈ لگاتے رہتے ہیں۔ یہ خوبصورت بات یہ ہے۔ کوئی اور سوال پوچھو، کیا خوبصورتی کے بارے میں پوچھنا چاہتی ہو؟ بٹ اب یار، مجھے تمہارے نام کا سمجھ نہیں ہے، تم کیا لڑکی ہو کہ لڑکا ہو؟ نام آپ کا بڑا نا ایک یونیک سا ہے۔ SHAHID SA۔ نام نہیں پڑھنا آیا مجھے آپ کا۔ اردو میں لکھ کے بتا دو کہ تم کون، کیا نام ہے۔ ہم سب، یعنی کہ میں سارے کوں ریکویسٹ یہ کرینا ہونا کہ 7 وڄے توں لا کے 7:30 دے دوران تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والا آ ویندا، اوندے کوں جوائن کر گھدا کرو بابا جی، تہاݙا احسان ہوسی، کیونکہ خصوصی ٹائم ہوندا تہاݙا قیمتی ٹائم۔ تے ساݙے نال تھوڑا ٹائم گزریسو تے احسان مند ہوسوں تہاݙے ڈھیر سارے، کیونکہ ایک سپورٹ تے سپورٹ تے ہیلپ تے ہیلپ تے محبت تے محبت تے ٹائم تے ٹائم تھوڑا کلیئر تھی ویندے۔ یہ اب شور سنو، ہمارے گاؤں میں خوبصورتی کا راز یہ آ گیا ہے۔ سنو، شور سنو۔ وہ سامنے دیکھو، لائٹنگ جا رہی ہے، اب نظر آ رہا ہے؟ وہ سامنے اس جگہ پہ کچھ جا رہا ہے، سپیڈ سے جا رہا ہے۔ شور سنا تھا نا؟ آپ جو بھی ہیں، میرا گھر ہے ہی نہیں۔ میرا یہی ٹھکانہ ہے جہاں میں بیٹھا ہوں۔ شور سنا تھا میں نے آپ کو؟ میں تہاکوں شور سݨوایا ہے۔ سب توں وݙی خوبصورتی ساݙی ایہ ہے کہ ٹرین گاڑی گزردی ہے، بڑا میں آہداں ݙیکھ کے پروٹوکول نال مزہ آ ویندے۔ اپنا نام اردو میں، اردو سے اپنا نام لکھ کے ݙسو، کیا نام ہے تہاݙا؟ باقی سنگت ویلکم تھی ڳیا یار، معذرت یار، میں سارا ہکے ہکے کمنٹ تے ٻہہ ڳیا میں۔ باقی ڈھیر سارا لو you to ہو ڳیا ساݙی پیاری پیاری سرائیکی لائیو دے جی۔ لو you to ہو ڳیا بھائی جان، ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ ساݙے اپݨے سرائیکی نظارے تے پیارے پیارے خوش آمدید، تہاکوں پیار بھرا، محبتاں بھرا تھی ڳیا ساݙی اپݨی آواز سرائیکی تے۔ جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے اپݨیاں پیاریاں پیاریاں۔ زین حفیظ خان ویلکم تھی ڳئے تہاکوں ڈھیر سارا ساݙی اپݨی سرائیکی لائیو دے۔ یہ اتنا چھوٹا نام ہے آپ کا، کیا نام لکھا ہے، پھر بھی یہ مجھے نہیں آ رہا۔ بٹ یار، جو بھی ہے آپ کا نام ٹھیک ہے۔ شہید، شائستہ ہے کہ شہیدہ ہے کہ علی شاہ ہے، جو مجھے نہیں سمجھ آ رہا کیا نام بتا رہے ہو آپ، بٹ جو بھی ہے ٹھیک ہے، آپ کا نام پیارا ہے ماشاءاللہ، جو بھی ہے ٹھیک ہے۔ یہ میرا چھوٹا بھائی پوچھ رہا ہے آپ سے، شہزاد، شہزاد کلر صاحب کہہ رہے ہیں کہاں سے ہو؟ بتاؤ اس کو، بتاؤ کہاں سے ہو؟ اب بتا دو ہم یو کے سے ہیں۔ شہزاد بھائی، کیا نام آ رہا ہے؟ مجھے سمجھ نہیں آ رہی اس نام کا، کیا نام آ رہا ہے؟ شہید سا، شگفتہ کہ شہید سا، ایسے کچھ آ رہا ہے، بٹ مجھے سمجھ نہیں آ رہی شہزاد بھائی۔ باقی ویلکم تھی ڳیا سر، ڈھیر سارا اپݨا پیار بھرا، محبتاں بھرا۔ جوائن کریسو اپݨے بھرا سلیم کھوکھے والے نوں، پیاری لائیو سرائیکی کلچر دی۔ شہزاد بھائی، انگلش وچ کمنٹ ݙیو نا، اے کے نام آندا پئے؟ ویلکم جی، خوش آمدید ڈھیر سارا اپݨے نظارے سرائیکی تے۔ جوائن کریسو آندے ڈھیر سارا۔ محبتاں بھرا سلام، سلام علیکم۔ جتنی بھی سنگت ساتھ ساݙے نویں نویں جوائن کریندی آندی ہے، ویلکم ڈھیر سارا۔ یار آپ ایسا کرو، مجھے نا آپ کا چھوٹا سا نیم پڑھنا نہیں آ رہا، آپ کچھ خوبصورت ایسے لکھو کہ خوبصورت میرا نام ہے، آگے آپ اپنا نام لکھ دو، خوبصورت میرا نام ہے، آگے اپنا نام لکھ دو۔ بٹ شہزاد بھائی بھی بتا رہا ہے کہ پتہ نہیں کیا بتا رہا ہے، کیا نام ہے یار، مجھے نہیں پڑھنا آنا یار، تیرے کو پتہ دے یار شہزاد۔ او یار شہزاد بھائی، توں کیا لکھ ݙتے؟ شہید ہے، کمال کرتے ہو یار آپ بھی۔ ویلکم سنگت، خوش آمدید اپݨے پیارے پیارے سرائیکی استان، سرائیکی ولیج تے ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ لو you to ہو ڳیا ڈھیر سارا، ایویں جوائن کریسو آندے اپݨے بھرا سلیم کھوکھے والے نوں۔ کوئی بات نہیں، آپ نہیں جانتے ہو تو میں نے کیا کہا جی، آپ مجھے جانتے ہو، کوئی مسئلہ نہیں ہے۔ آپ انشاءاللہ، اچھا، آپ، میں نے کہا اوپر پتہ نہیں کیا میسج آیا تھا مجھے، آپ جانتے ہو کہ نہیں جانتے، پر ٹھیک ہے، جو بھی ہے، آپ نے جی سرائیکی سیکھنی ہے، انشاءاللہ آپ کو سرائیکی سکھا دیں گے۔ سرائیکی بٹ سیکھنے کا یہ طریقہ ہے، ہمارے ٹوٹل شروع سے لے کے اینڈ تک ہمارے ولاگ دیکھو سارے، تھوڑا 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 واچ کر کے دیکھو گے نا ہماری ویڈیو، تو آپ سرائیکی بولنا لگ جاؤ گے۔ اوکے، ایک ہمارا کام ہو جائے گا، آپ سرائیکی بھی سیکھ جائیں گے۔ مزے کی بات ہے۔ کیسے؟ صحیح ہے نا؟ ہاں، ایسے دیکھو، ہمارے ولاگ دیکھو سرائیکی، تہاکوں سرائیکی آٹومیٹک سکھ ویسو۔ ٻیا ݙسو، ایں توں وݙا کیڑھا فارمولا آسی؟ تساں تاں جݙݨ سکھسو سکھسو سرائیکی، تے تساں ساݙے الف توں لا کے یے تک ولاگ ݙیکھو، تے سرائیکی تہاکوں آ ویسی آٹومیٹک۔ باقی ویلکم تھی ڳیا سر، ڈھیر سارا خوبصورت لائیو اپݨی پیاری سرائیکی۔ یارا کتھے تساں چلے ویندے وے، یکدم ڈاؤن تھی ویندے وے یار۔ میں تہاکوں ݙیہدا ٻیٹھاں، سارے بھراواں نوں میں ݙیہدا پیاں، تساں نہ پریشان تھی ڳیا کرو یار برو، کمال کرتے ہو یار۔ آپ نے کچھ دیکھے ہیں، سارے ولاگ دیکھو، پھر آپ کو پتہ چلے گا سرائیکی کیا ہوتی ہے۔ میرے شہزاد بھائی کو بتاؤ، فلاں کو جانتے ہو، پتہ نہیں کس کو جانتے ہو، مجھے تو لگتا ہے کہ یہ وسیم بھائی کو جانتے ہیں بس، اور کسی کو کوئی نہیں جانتا۔ شہزاد صاحب مکالا ملیندے پئے وے، کݙے وڑے ودے وے تساں ہی؟ سدھی ڳالھ کرو کہ وسیم بھائی کوں کوئی ڄاݨدے؟ ویلکم جی، خوش آمدید اپݨے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ برو ہارٹ برو، ویلکم ڈھیر سارا۔ جوائن کریسو آندے اپݨے بھرا سلیم کھوکھے والے نوں۔ پیاری جئی لائیو، پاک ولیج لائف دی جوائننگ، ویلکم ڈھیر سارا۔ خوبصورت آواز سرائیکی، سرائیکی ولاگ تے بھرا اپݨا۔ ٻہہ جا، ٻہہ جا۔ جوائن کریسو جی، ویلکم ڈھیر سارا، لو you to ہو ڳیا۔ جتنی آل سنگت، آل ٹو زیڈ سنگت ساکوں ݙیہدی پئی ہے، ڈھیر سارا ویلکم، ڈھیر سارا خوش آمدید پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو آندے سنگت، ٹائم اپݨا ݙیسو آندے قیمتی بھرا نوں، تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے والا۔ بس ٹھیک ہے، وسیم کوں ڄاݨدے وے نا، تے ٻہہ جا، ٻہہ جا کم تھی ڳئے۔ تساں ولاگ سارے ݙیکھو، تے وسیم کوں سرائیکی سکھݨی پئے ویسی، تساں سکھ ویسو اتنی دیر اچ۔ بلکہ او تاں سرائیکی ٻولیندے ہے، تے تساں ساݙے سارے ولاگ واچ کرو ٹوٹل، تے انشاءاللہ تساں سرائیکی سکھ ویسو۔ سب توں وݙا لقب ہے شہزاد صاحب، کیوں بولو؟ صحیح پکڑا نا ہم نے؟ صحیح پکڑا۔ کس کو جانتے ہو؟ نہیں، کسی کو نہیں جانتے، ہم بس وسیم کو جانتے ہیں۔ ویلکم جی، ڈھیر سارا۔ سنگت جوائن کرو نا یار، کتھے رہ ڳئے وے؟ میں تھک ڳیا آکھ آکھ کے، تساں جوائن نہیں وے کریندے پئے، مزہ نہیں آندا پیا۔ ویلکم جی، خوش آمدید، اپݨے پیارے پیارے سرائیکی نظارے۔ جی شہزاد بھائی جی، جوائن کریسو آندے یارا، جڑسو آندے نال، محبتاں رلیندے آسو اپݨیاں خوبصورت جئیاں۔ تھوڑی دیر رہ ڳئے، تھوڑی دیر ٻئی ساݙے نال جوائن کریسو، ولا آپاں انشاءاللہ تہاݙے کول خوبصورت جئی اجازتاں گھنسوں، فی الحال ساݙے نال رہسو۔ شلو، تیکوں کوئی ڄاݨدے؟ شلو کوں وی ڄاݨدن جی۔ شلو صاحب، تہاکوں کوئی پتہ نہیں ڄاݨدن۔ بٹ توں یارا سارے کوں ڄاݨدے نا، تو ماشاءاللہ توں ساݙی لائیو جوائن کیتی کر، ایویں سمجھ کے توں سارے کوں ڄاݨدے۔ ٻیا ݙس، ساکوں فی الحال محبت تہاݙی چاہیدی ہے لائیو تے، اپݨی پیاری جئی لائیو سرائیکی ولاگ سارا ݙٹھا کرو تے لائیو ساݙی جوائن کیتی کرو۔ 7 وڄے توں لا کے 7:30 دے دوران اساں حاضر ناظر ہونے ہیں تے ساݙے واسطے ایہو بڑا ہوندے۔ جی ویلکم برو، خوش آمدید، اپݨے پیارے پیارے نظارے سرائیکی۔ جڑسو آندے نال، محبتاں رلیندے آسو یارا، کم از کم 35، 40 بندہ تے جوائن کر ہی لاوے یار۔ میں کیا تہاکوں کیا آدھاں یار، جوائن کرو صرف، بس کمال محبتاں ݙیسو۔ اوکے ہو ڳیا باس، اوکے ہو ڳیا۔ تساں ساݙے ہمسائے وے تاں ویلکم تہاکوں تھی ڳیا ڈھیر سارا۔ ٻیا ساکوں کیا چاہیدا ہے کہ ساݙے ہمسائے ساکوں جوائن کرن لائیو دے۔ کمال محبتاں، تساں ساکوں جوائن کیتی ٻیٹھے وے، ساݙے ہمسائے وے تاں۔ اوکے، اوکے جی، اوکے۔ اوکے باس، جانتے ہوں گے، لیکن فی الحال تو تہاکوں اساں کیا نہیں ڄاݨدے نا۔ بٹ نہیں، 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 تہاکوں ڄاݨدے سئیں، میں تہاکوں، اے معذرت، غلطی تھی ڳئی، تہاکوں اساں نہیں ڄاݨدے۔ باقی سئیں تہاکوں اساں ڄاݨدے ہیں، دل دیاں گہرائیاں نال تہاکوں ڄاݨدے ہیں۔ بس تساں ساݙی لائیو جوائن کیتی، اے کیا چاہیدے ساکوں؟ کہ کمال محبتاں تہاݙیاں سنگت۔ ویلکم جی، ویلکم۔ جوائن کیتی آؤ یارا، تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا ہے۔ رلسو اوندے نال تھوڑی دیر ٻیا ساݙے نال، اپݨا قیمتی لمحے ساݙے نال گزریسو۔ تے انشاءاللہ میں آہداں چس آ ویسی، صرف اتنے منٹ ٻہہ ساݙے نال کرو۔ ویلکم جی، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ جوائن کریندے آسو سنگت، جوائن کریندے آسو۔ محبتاں مٹھیاں مٹھیاں رلیندے آسو اپݨے نال، ساݙے نال۔ اپݨے سرائیکی نظارے پیارے پیارے۔ میڈل یار، میڈل یار، ساکوں کشا نہیں ملی حالی۔ دعا کرو ساکوں کشا نہ کشا مل ونڄے۔ یار سمجھ نہیں ہے کیا لکھا ہے۔ ویلکم جی، ڈھیر سارا پیار بھرا، محبتاں بھرا۔ جوائن کریسو آندے یار اپݨے بھرا نوں۔ کمال محبتاں، جڑسو آندے نال نال، ساݙے نال نال۔ وعلیکم السلام انکل جی۔ جڑے ہو شہزاد بھائی، جڑے ہو، کمنٹ ݙیندے ہو پیارے پیارے۔ ویلکم جی، اپݨے نظارے پیارے پیارے پاک ویلیج لائف دے یوٹیوب تے جی، میری جان یوٹیوب تے۔ تساں جوائن کیتا کرو سارا یوٹیوب، بس تھوڑی دیر سنگت، تھوڑی دیر، تھوڑی دیر، بس اتنی پیار محبتاں تہاݙا ہوسی تے بس کامیاب ہیں آپاں انشاءاللہ۔ ٹینشن نہ کیتی کرو میݙے ہوندے، اپݨا بھرا حاضر ناظر ہے سلیم کھوکھے آلا۔ پیارے نظارے پیارے پیارے، پریشان نہ تھیا کرو، ساݙے نال رہیا کرو بس۔ او آکھے توں دڑک کے ٹر ودا، میں ٻیٹھاں، خیر ہووی، میں ٻیٹھا ہی رہساں، تساں دڑکو ودے۔ جتنی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کریندی پئی، ڈھیر سارا ویلکم تھی ڳیا، پیار بھرا، محبتاں بھرا ویلکم تھی ڳیا۔ خوش آمدید ہو ڳیا برو اپݨی لائف سرائیکی دے۔ اللہ۔ علی جی، خوش آمدید تھی ڳئے تہاکوں ڈھیر سارا پاک ولیج لائیو دی پیارے پیارے نظاریاں تے خوبصورت لائیو سرائیکی آواز مٹھڑی ٻولی جوائن کرݨ دا خوش آمدید تھی ویسی ڈھیر سارا۔ جوائن کریسو ساݙی لائیو، تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا، یوٹیوب دی دنیا دے لائیو دے بادشاہ۔ آپاں خیر سنگت، لائیو اپݨی ہے، ٹینشن نہ کیتی کرو۔ خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا سئیں، ڈھیر سارا ویلکم تھی ڳیا۔ بس میں پیارے پیارے کمنٹ چھوڑو اپݨے خوبصورت جیہے۔ کمنٹ چھوڑیندے آسو پیارے پیارے خوبصورت جیہے۔ جی محسن، جی محسن میری جان، توں جوائن کر آئیں تے احسان مند ہے بابا تہاݙے، تساں ساݙی لائیو جوائن کر گھدی ہے تے کافی مدت بعد۔ ہائے تھی ڳیا، ہائے ٹو تھی ڳیا میری جان، ہائے ٹو تھی ڳیا محسن صاحب۔ کیا ہوا بھائی، کیوں سوچ میں پڑ گئے بھائی؟ ہارٹ برو بھائی، ویلکم بھائی، خوش آمدید، پریشان نہ تھی، سوچ اچ نہ پو۔ اساں تہاݙے اپݨے بھرا سلیم کھوکھے آلے، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے یوٹیوب تے شہزاد اوکے برو، اوکے، نمبر 1 یوٹیوبر بݨسوں انشاءاللہ۔ بھائی جان کیوں سوچاں اچ پے ڳئے وے؟ کے علی صاحب۔ باقی اپݨا بھرا حاضر ناظر ہوندے یوٹیوب دے 7 وڄے توں لا کے 7:30 دے دوران اندر اندر لائیو جوائن کریندے۔ تساں وی جوائن کیتی کرو ساݙے نال۔ اپݨے قیمتی نظارے، قیمتی لمحے، قیمتی رائے ݙتی کرو ساکوں خوبصورت جئے ساݙی لائیو دے۔ تہاکوں اساں ہوں مطابق پیارے پیارے ولاگ ݙکھایا کرسوں سرائیکی کلچر دے۔ باقی ساکوں جتنی سنگت ساتھ ساکوں نویں نویں جوائن کریندی پئی ہے تے او ساݙا ولاگ ضرور ݙٹھا کرن، کیونکہ تہاکوں مزہ آسی۔ ہمارے گاؤں کا نام ہے چھانگا مانگا۔ ہمارا گاؤں چھانگا مانگا ہے، ہمارے گاؤں کا نام۔ او میرے پیارے بھائی، جا جتھاں ہیوے ساݙے ہمسائے پڑوسی ہیوے، سارا کجھ ہیوے، تہاکوں ساݙے گاؤں دا علم کینی یار، کیا بات ہے یار۔ ساݙا گاؤں خوبصورت گاؤں ہے، خوبصورت گاؤں دا ناں پیارا پیارا ناں ہے۔ تساں سارے ولاگ جوائن کرو، سارے ولاگ ݙیکھو۔ انشاءاللہ تہاکوں سارے گاؤں دا پتہ لڳ ویسی، گاؤں دا کیا ناں ہے۔ جس ٹائم تساں سارے ولاگ ݙیکھ گھنسو نا، اس ٹائم تہاکوں ساݙے گاؤں دے ناں دا پتہ چل ویسی بھئی فلاݨا، کیونکہ ساݙے کافی ایسیاں جائیں ہن کہ جتھے ساݙے گاؤں دا ناں آندا ہے لکھا ہویا۔ اساں ولاگ وچ گھن آئے انہاں کوں۔ چلے ماشاءاللہ، آپ لاہور سے ہیں تو اچھی بات ہے جی، ہم نے آپ کو برا تو نہیں کہا نا، آپ ہماری دل کی دھڑکنیں ہیں۔ بس فی الحال تساں ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے تو تہاݙے احسان مند ہیں، ایں توں وݙا کیا آکھ سڳدے ہیں تہاکوں؟ تساں لاہور توں تھیو، سیالکوٹ توں تھیو، بھاویں فیصل آباد توں، بھاویں جھنگ توں، جتھوں تھیو، بٹ ساݙے واسطے ایہو کافی ہے کہ تساں ساݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے۔ تے باقی میں جوائن کریسو آندے۔ محسن صاحب کݙے چلے ڳئے وے؟ بس تھوڑی جئی دیر ہائے کرݨ آیا وے، مرضی ہے تیݙی محسنیا۔ بھائی کیا زومنگ؟ زوم کے زومنگ، کیا مطلب ہے اس کا؟ سمجھ نہیں آئی برو مجھے تمہارے۔ ZOOMNNIN۔ ہاں جی شہزادہ لڳا محسن۔ پیارے جے کمنٹ کیتے، چھکی اساں نال 5، 7، 10 منٹ گزار ساݙے نال ٻہہ کے۔ ٻئے سنگت ساتھ جتنی ٻیٹھی ہیں انہاں کوں وی نال جوائن کرا ساݙی لائیو تھوڑی جئی دیر واسطے۔ ویلکم جی استاد محترم، خوش آمدید جی۔ پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے جوائن کیتے نے استاد جی۔ تساں آئے وے تے ماشاءاللہ ساݙیاں رونقاں لڳ ڳئین لائیو دے۔ ڈھیر سارا ویلکم تھی ڳیا استاد جی، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے تاں۔ وعلیکم السلام رحمت اللہ وبرکاتہ۔ استاد محترم جی، ساکوں ٻہوں اچھی خوشی تھئی ہے کہ تساں ساݙی لائیو جوائن کیتی ہے۔ تے ماشاءاللہ استاد جی، اساں کھوکھے تے ٻیٹھے ہیں تے اپݨے پیارے نظارے پاک ولیج لائیو کوں جوائن کیتی ٻیٹھے ہیں۔ سنگت ساتھ جڑ وی آندی ہے، ڈاؤن we تھی ویندی ہے، رل وی ویندی ہے، انہاں دی مہربانی، اساں نال جوائن کیتی ٻیٹھے ہیں۔ جی بالکل جی استاد جی، جی ایویں اساں جوائن کیتی پئے لائیو کوں۔ سنگت ساتھ ساݙی اپ ڈاؤن تھیندی کھڑی ہے، چلو کوئی ڳالھ نہیں، تھیوے کھڑی۔ تے بس ایویں تھوڑی ٻہوں اپݨی سپورٹ ساݙے نال کیتی کرو تے میں آہداں انکل جی، اللہ پاک کامیابی ݙیسی تہاݙی دعا دے نال۔ Welcome برو، کیا تھی ڳئے؟ جوائن کرو نا یار، پچھے تلے کیوں ڈاؤن تھی ویندے وے؟ خوش آمدید، وی آر نائس VIP۔ ہائے، ہائے ٹو ہو ڳیا جی۔ ویلکم، ڈھیر سارا خوش آمدید پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو آندے سنگت، تھوڑی دیر رہ ڳئی بھئی۔ ویلکم جی، خوش آمدید۔ ٻال آ ڳئے، یکدم آ کے ساکوں ݙرا ݙتا ہے۔ ٻال دی آواز کنے ہیوی ہے، تے ایں میں ݙر ڳیا، میں کہ کیا تھی ڳیا ایکوں۔ شلو، کیا حال ہے تیرے شلو؟ اماں کوں سرپرائز ݙے، شلو کوں کوئی ڄاݨݨ والا لائیو تے آ ڳئے۔ ویلکم جی، خوش آمدید، اپݨے نظارے سرائیکی پیارے پیارے۔ ویلا منڈا 10 صاحب خوش آمدید، جوائن کر رہے وے، واپسی آ ڳئے وے، تے احسان مند ہے بابا تہاݙے۔ باقی سنگت خوش آمدید، ویلکم ڈھیر سارا، ایویں جوائن کریسو آندے۔ کسٹمر آ ڳئے، اسے ڳالھ تھوڑا سا میوٹ لاوݨا پئے ڳیا ہے۔ کمال ماپتا ہے، لو you to تھی ڳیا ساری آل سنگت، زیڈ آل ٹو زیڈ کوں۔ باقی شہزاد بھائی، تہاݙے حال حویلا پچھدے پئن، کتھوں کیویں کیا کریندے پئے وے؟ توں آکھ بھائی جان میں پڑھدا پیاں، میری تعلیم ہے، میں کر گھناں تعلیم مکمل تے اتنی دیر ساݙا چینل تھی ویسی مونوٹائز اللہ پاک دے حکم نال، تے ولا اساں یوٹیوب تے ہوسوں انشاءاللہ۔ تہاݙی سڄݨ ٻیلیاں دی سپورٹ تے تہاݙی دعا دے نال نال اساں کامیابی گھنسوں اللہ پاک دے حکم نال۔ سب توں پہلے ماں پیو دیاں دعاواں، ول میݙے استاد محترم دیاں دعاواں، ول ساݙے اپݨے یار دوست احباب سنگت ساتھ سارے ویوراں دیاں دعاواں دے نال اساں کامیاب ہوسوں اللہ پاک دے حکم نال۔ آپ کے دوست، شہزاد کے دوست پتہ نہیں کیسے ہیں، کوئی سمجھ نہیں آندی۔ شہزاد بھائی دے فیورٹ دوست سلیم تے وسیم ہے بس۔ اڄ دے دور دوستی فیورٹ کوئی وی کینی۔ وسیم فیورٹ ہے تے سلیم فیورٹ ہے تے ساݙا فیورٹ شہزاد ہے۔ اے ساݙے دوست ہیں اساں۔ تے باقی فیورٹ دوست ہی ہونے، نہیں تو زیادہ نہیں تھی سڳدے۔ اڄ کل دے دور دے ایں دنیا دے حساب نال جیڑھا دنیا داری جیڑھی چلدی پئی نا، دوست فیورٹ ہی ہوون تے میں تاں لو you to تھی ویندے، زندگی دی خیر ہووے انہاں دی۔ علی برو، پتہ نہیں توں یارا کیا لکھدا، تیرا کمنٹ ساݙے کول پڑھا نہیں ویندا، سمجھ توں کم ٻاہر تھی ویندی۔ آر آر آئی زیڈ ڈبلیو اے این۔ ہݨ میں آکھاں کن تے میکوں سمجھ توں کم ٻاہر تھی ویسی۔ چلو باقی ٹھیک ہو ڳیا، لو you تھی ڳیا میری جان، توں کمنٹ کریندا ٻیٹھے، ساݙے احسان مند ہیں تہاݙے جی۔ ایویں کمنٹ اپݨے پیارے پیارے ݙیسو آندے۔ تھی سڳے تو تھوڑے اردو وچ کمنٹ کرݨا شروع کر ݙے میری جان۔ آمین جی، آمین جی، تہاݙیاں دعاواں کامیاب تھیون، اللہ پاک ساکوں کامیاب کرے۔ اللہ پاک دے حکم نال ہک کامیاب تھی ڳئے تے باقی اساں ساری دنیا ہی کامیاب کر ݙیوݨی ہے۔ تے باقی تہاݙی سپورٹ ہوسی ساݙے نال، تساں سپورٹ کریسو ساکوں، اپݨی محبت رلیسو تے اساں انشاءاللہ کامیاب تھی ویسوں ہک دیہاڑے، ساݙے چینل دا ناں آ ویسی ریکارڈ اچ۔ اپݨے پیارے پیارے نظارے پاک ولیج لائف دے خوبصورت تے سلیم کھوکھے آلا۔ باقی میں آکھیا سنگت چس آ ڳئی ہے، ایویں دل خوش کیتا کرو ساݙے نال، ڈیلی دی لائیو جوائن کرایا کرو۔ محسن صاحب، تساں کتھے چلے ڳئے وے؟ محسن صاحب، پیارا جیہا کمنٹ چھوڑو نا اپݨا، کتھے رہ ڳئے وے؟ ماشاءاللہ جی، دل دیاں گہرائیاں توں شکریہ۔ آمین آمین کریندے پئے وے تے سڄݨ آون تے اکھیں ٹھرن تے ایہا ہی امید ہوندی اپݨے سڄݨ ٻیلیاں، دوستاں، یاراں تے احباباں توں۔ تے ٻئی ایں توں وݙی ساکوں کیڑھی خوشخبری چاہیدی؟ تساں آمین کیتے سئیں، میں آکھیا سئیں چس آ ڳیو۔ ویلکم ڈھیر سارا، لو you to تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ جتنے وی ساݙے سنگت نے ساݙے نال سپورٹ کیتی، ساݙے نال لائیو تے جوائن کر کے ٻیٹھن۔ وسیم شیخ صاحب وچوں نکل ڳئے، کیا مسئلہ ہے وسیم شیخ صاحب؟ لائیو دے نظارے تہاکوں پسند نہیں آئے ساݙے؟ کمال کردے ہو یار بھائی وسیم، مرضی ہے تیری یار۔ اپݨے پیارے لائیو دے نظارے ہن سرائیکی، تساں یار جوائن تساں نہ کریسو تو ٻیا کون کریسی ساکوں؟ باقی پیارے پیارے ساری سنگت ساتھ آل ٹو زیڈ ساکوں پیارا پیارا کمنٹ چھوڑیسی اپݨا خوبصورت جیہاں ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ ولا اساں تہاݙے کول خوبصورت جی لائیو نال اجازتاں گھنسوں۔ اپݨے پیارے پیارے کمنٹ چھوڑو۔ سنگت welcome جی، welcome, ڈھیر سارا welcome. Join کریندے آؤ یار، ہک کمنٹ چھوڑو نا اپݨا پیارا جیہاں۔ اساں خوبصورت جئی لائیو نال ول تہاݙے کولوں اجازتاں گھنسوں۔ جلدی جلدی کمنٹ چھوڑو اپݨے پیارے پیارے۔ یارا توں محسن کوں وی ڄاݨدے ہیں، بٹ کوئی ہے محسن، چل ٹھیک ہے، تساں ڄاݨدے وے تاں مہربانی ہے تہاݙی۔ تے باقی بند تھی ڳیا تاں چلو کوئی ڳالھ نہیں، بھلا تھیوے بند تھی ڳیا تاں۔ تے باقی welcome تھی ڳیا ڈھیر سارا اپݨا پیارا جیہا لائیو تے، ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تساں خصوصی ٹائم ݙتے ساکوں ساݙی لائیو تے، تے ایویں ساکوں نال ساݙے نال جوائن کیتا کرو۔ محبتاں بھرا خوبصورت جیہا آغاز تے پیاری جئی لائیو توں کریندے سے۔ تے تساں ایویں جوائن کریندے وے تے احسان مند ہیں بابا تہاݙے۔ ہݨ اساں گھنسوں خوبصورت جئی لائیو نال اجازتاں، اپݨا بھرا سلیم کھوکھے آلا تے ولیج لائف دے پیارے پیارے نظارے گھن کے ایویں جوائن کریسوں راہندے۔ تہاکوں ساریاں کوں ساݙی طرفوں ہاڑ تھی ڳیا، خوش آمدید تھی ڳیا دل دیاں گہرائیاں توں۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں کریسوں معذرت، معذرت تے ول گھنسوں اجازتاں اپݨی پیاری جئی لائیو تے۔ نہیں جی شہزاد بھائی، تہاکوں اپݨے یاراں دا ناں ݙسݨ لڳ ویسن تاں مسئلہ تھی ویسی خراب۔ تے اساں گھندے پئے اتھائیں اجازتاں۔ باقی سارے ناں پچھݨ تاں کل آلی لائیو ساݙی جوائن کرے۔ زندگی بخیر انشاءاللہ 7 وڄے توں لا کے 3، 4، 5 منٹ دے اندر اندر اساں لائیو تے جوائن کر لیسوں۔ کل زندگی بخیر۔ ولا شہزاد بھائی دے دوستاں دا ناں پچھا ہے تے میں تاں چس آوسی۔ او وسیم، ڈاکٹر وسیم صاحب، لو you to ہو ڳیا یارا، بڑا لیٹ ہو ڳیا وسیم بھائی، اسی تاں چلے سی، بٹ چلو کوئی ڳالھ نہیں، اسی تہاݙے نال بیٹھدے ہیں 5 منٹ، سانوں ٹائم ݙیو تسی اپݨا قیمتی لمحے تے پیارے پیارے کمنٹ چھوڑ ݙیو وسیم بھائی تسی دو چار۔ باقی بڑی مدت بعد آئے ہو ساݙی لائیو تے بھائی، کتھے چلے ڳئے سی؟ مرضی ہے تہاݙی، جوائن کر لیا کرو یار، اسی 7 وڄے توں بعد آ جائیدے لائیو تے۔ تے تھوڑا اپݨا پیار محبتاں دا ݙتا کرو، قیمتی سمے تے قیمتی لمحے۔ ساݙی وی زندگی دی خیر ہو جائے گی تے تہاݙی وی زندگی دی خیر ہووے۔ کل آلے ٹائم تے آسو نا، کل آلے ٹائم تے انشاءاللہ 1 گھنٹے تک سارے اساں دوست ݙسیسوں کتنے ہن۔ تے وسیم بھائی بہت مہربانی، تسی ساݙی لائیو جوائن کیتی ہے۔ تے لائیو تے آ ڳیا کرو یار، مہربانی ہوئے گی۔ خوبصورت آغاز کرو گے پھر ساݙے نال کل توں۔ تے اڄ ماشاءاللہ ٹائم واہوا ہو ڳیا، قیمتی ٹائم تہاݙا ہے، تسی ساݙے نال گزاریا۔ تے انشاءاللہ تے انشاءاللہ کل ملسوں خوبصورت جئی لائیو نال ول۔ تے پیاری جئی مٹھڑی جئی آواز گھن کے آسوں ول کل۔ بس جی شکریہ، تساں کل جوائن کریسو نا، انشاءاللہ شہزاد بھائی تہاکوں تہاݙے سوالاں دا جواب ݙیسی آندا انشاءاللہ، اللہ پاک دے حکم نال۔ تے باقی کمال بھرا، محبتاں بھرا، ساریاں نوں اساں گھنسوں اجازتاں۔ زندگی بخیر، کل ول ملسوں ہک پیاری جئی لائیو نال۔ وسیم بھائی، ڈاکٹر بھائی، کل جوائن کرنا ساݙی لائیو، سلیم کھوکھے والے نوں تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ اور زندگی بخیر، اللہ حافظ۔ سب سڄݨ ٻیلی، یار دوست احباباں نوں، ساریاں نوں، سارے ساݙے طرفوں اللہ حافظ۔ اوکے ہو ڳیا باس؟ اوکے ہو ڳیا جی، خیر جی۔ یا پیر استاد تیرا ہی آسرا ہے۔